سلام نقعنا بإبايتنا يوتيوب شانل بلحمة أهم نايل معلتي فيديوهات هون بتريد ريكاب اللي متعكم ضلهون ناي يو اس دي سي اتش اف كمتينا بتليجرام شانل يسجلنا لكم ريزالت لما عندي كم يقدر تعترض أتيا أذبل كاردوكم مالتيو تخاطروني أوكي ناب شارتنا خيرنا كم يوصل لكم تعترض أتهوا يو اس دي سي اتش اف ويكا يو اس دولار مس سويس فرانك بيريات يعني يرى أوكي ناب أرسل جمر مجمرة شكل سي ناتي إذا نوت أنيرة عبد تكبر كله ذي النجارات دي أنيرة قدامي كونتكس أنت ريت رأيك ويكلي فير فالي كاب ديلي فير فالي كاب كومون فير فور هار فير فالي كاب أنيرة لحر ناب بي دي خيرنا ما ناب بي دي آر بالتيو ناي ويكلي فور هار فير فالي كاب رأي كومون ناي ديلي خا 1 هار فير فالي كاب رأي بالتيو so كم ذا تايم فريم alignment كيرة كونتكس مس بي دي آر خبي بالتيو أوكي لحر PDM سرقكم نابي كده مالتي ناب مأتوي وكا إنتري ناب لو تايم فريم إنتراتي مالتي ناب تحتوي ساعات مالتي كان معن 15 minute ناي 4 hour 15 minute كون ناب 1 hour كا 5 minute كون مست MSS إن في باليجا إنتر رخيبة مالتي تساعات معات نتر لكم لندن كيلزون نيرو ناي لندن كيلزون كام ساعات كلتك ساعات 5 دولار مالتي بنيويورك وقت ترى دحر الموديل اللي كان تعرف كل شيء نتكلم الموديل forever موديل أب أشتي هونو forever موديل بعدي مالتي أوكي ناب كارتنا الحين تجارنا ديبلين تو أوكي كونتكست تاني لكم يرى ويكلي في بالي قام جمرة أوكي ناب ويكلي خير أوكي ترى رقم ويكلي تايلر نذي مثلي هذه تاني مالتي في بالي قام يرى سيمبل هنا في بالي قام رخيبة ذي هذه مالتي أوكي في بالي قام مصر قبكو دحر تارجت تاجر مالتي عاد تاجر تي بي سوري عاد مالتي ناب internal IRA مالتي internal liquidity ويكا كومبون تي بي مالتي تي بي نازل جيران يرى اوكي ماركت الذي في فالك نسنقف لدي نابزخ مزيلة بس ويكلي انالايز صار نير ام حجي سو كومبون عاد تاني مالتي سوينج لون ير نزي دراهم وزي عاد سوينج لون يرني سو ذا سوينج لون كتنكفا ايلين يرى مس اوفرلاب كيرلي مالتي سوينج لو اوكي سو بويكلي مالتي بكونتكست سي فير فالي جاب ويكلي فير فالي جاب كومون مس سوينج لو اوفرلاب سكبر لي سو انترنال ليكويديتي نابزي كمثل الى حاسبه مالتي دحر نابي كده مالتي ناب كومون ديلي فير فالي جاب كم كونتكست تقيمو لنيرا ግን በአላምን ከሬኩ መጀመሪያ ኮንቴክስት ዊክሊ ፌር ቫሊ ጋፕ ሰሪሕልኩም ነይራ ምሾ ኦኬ ድሓና በኪና ማለት እዩ ናብ ፒዲ ከይከልና ፎር ሃወር ፌር ቫሊ ጋፕ ንርኢ ማለት እጂ ፎር ሃወር ኦኬ ናብ ፎር ሃወር ተዳኺልና ኣብዚ ላዕለዋይ ገጅፍ ሬክታንግል ዘሎ እንታይ እዩ እሱ ብዊክሊ ፌር ቫሊ ጋፕ ማለት እዩ ሶ ዊክሊ ፌር ቫሊ ጋፕ ኮንቴክስት ተጠቂምና ፒዲኤ ከዓ ፎር ሃወር ጥቀም ማለት እዩ ኣብ ከም ትሪእዎ ዘለኹም እንታይ ለኒ ካልእ ብናይ ፎር ሃወር ፌር ቫሊ ጋፕ ሰሪሕለይ ኣሎ ሶ ፌር ቫሊ ጋፕ ሰሪሕለይ ናይ ፎር ሃወር ማለት እዩ ኣብ ዝፀፈልኩም ፎር ኤፍ ቢ ጅክበልኩም ንሓን ርዱ ኢለ ኦኬ ፎር ሃወር ፌር ቫሊ ጋፕ መፅኡ እንታይ ኢለ ማርኬት ተንኪፍላይ ኦኬ ፒዲኤ ረኺበ ማለት እዩ ፒዲአር ረኺበ ናታ ስዊንገይ ፒዲአር ረኺበ መደገፍታ ኦኬ ድሓር ናብ እንታይ ከይደ ማለት እዩ ከም ኮንቴክስት ይዘርአኹም I think ناب 15 minute كده مالتي ناب 15 minute ناب 15 دقيقة مالتي 15 minute اوكي 15 minute مسكركو كم تيوضع لهم هذه فرار نجي تنكي في الليل هذه ساعة كنا يكون لنا مالتي ساعات I think سيلفر بلوتا كبيئتين يرى كفاعة 3 مالتي ساعة 3 تاريخ موضي كأربع لكم تيجرا هذا تهيبن مالتي ماركت شيفت ستراكشر اريني اوكي ماركت شيفت ستراكشر ماركت شيفت ستراكشر ادي ار ان مالتي ام اس اس وكا ام اس اس نلو وكا كوتش نلو مالتي تشينج اوف ستيت كاركتر ار ان مالتي ماركت نتحت خمس صيد جس بحري ار اني
اوكي ماركت ستراكشر ازرين مالتي نحار انتبه كده مالتي كال دحر ماركت ستراكشر مستارو في فالي جاب خي مالتي في فالي جاب نيروزي تنك تدل لهم يا عبدي في فالي جاب يبني شعو دك في فالي جاب صابني ليميتي ابدي او يغمط مالتي ابدي يغمط مالتي سو كم تلو لهم نقول في حاجات داغنا بكساب لندن اكابي زلو ساب نيويورك مالتي سوري ካብ ለንደን ሙሉ እንታይ ነይሩ ኮንሰልቴሽን ነይሩ ብዙሕ ተፀቢያ ነይረ ንሓን ግን ኣብ ለንደን እቲ ትክክለኛ እንታይ ኣበሃላ ዳይሬክሽኑ ኣርእዩ ማለት እዩ ቲፒ ቼክ ገይርለዮ ማለት ከም ትሪኦ ዘለኹም ኣይ ቲንክ እዚ ኣነ ውሕቢለ ኣለኹ ክሳብ እዚ ኤልየ ነይረ ኣነ ቲፔ ክሳብ እዚ ኤልየ ነይረ ተዳሪኹሞ የስ ዋን ቱ እያ ከይበ ነይራ ከም ትሪኦ ዘለኹም ካብ ዋን ቱ ሕልፊላ ነይራ ግን ናብ ዋን ቱ እያ ከይበ ነይራ ኣብቲ ናይ ሪል ትሬድ ዝኣተኽዎ ዋን ቱ ነይረ ሶ እዚኣ ብዊክሊ ኮንቴስት ከምኡውን ፎር ሃወር ፒዲኣር ተጠቂምና ከምኡውን ኢንተር ከዓ 15 ሚኒት ተጠቂምና ከዚያ ገሪኣት እያ ማለት እዩ ከምኡውን ካለ ኣማራፂ ነይሩኒ ከምዛ ትሪኢኹምዎ ናብ ዴይሊ ከይድ ዴይሊ ካልእ ኮንቴክስት ነይሩ ተዳሪኹም ካልእ እንታይ ለኩም ነይረ ዴይሊ ለኩም ነይረ ዴይሊ ከዓ ምስ ማለት ዴይሊ 1 ሃወር ከምኡውን 5 ሚኒት ንኸይድ ማለት እዩ ሶ ዴይሊ ተዳሪኹም ከዓ ካልእ ከም ኣብዚ ፎር ሃወር ከጥፋ እሞ هذا انت يرمي ناي ديلي كونتكست في فالجاب من المالة دي ديلي اف بي جي هم بيحضروا طبعا مالتي اوكي ناي ديلي اف فالجاب مثلا ني تارجتين تاغير مالتي اتي ويكلي ابزل لو خينو كال تارجتين تاغير يس ازيا كومون ذات هو عكس دخانه فول دغ وركوان معناته عبس ودا كومون كالي تارجت نخان هنا اذا ناي بريفيس كان مزيا كان مسألة سمعت نبرت إلي لو وصل إلى مال التارجت سو ديلي في الباك بسبب إنك ساز خمسة جزء يعني يا مالتيو أنا ليش كم تقولكوا أوكي ديلي رخيب الليلة ديلي رخيب الليلة نبي كده مالتيو بي دي آر ناب 1 hour نا 1 hour كده عبد انت رخيب مالتيو ኣብ ለንደን እንታይ ትለይሉ ማለት እዩ ኣብዚ ለንደን ተረቕ ሰዓት ክልተ ዘላ ማለት እዩ ፌር ቫሊ ጋፕ ተንኪፋት ለይ ካልእ ፌር ቫሊ ጋፕ ማለት ተዳሪኸሞ መብዛሕትኡ ግዜ ቤዝ ጌርና ተንኮነ ብፌር ቫሊ ጋፕ ቤዝ ጌርና ንሰርሕ ማለት እዮም ብሓፈሹ እዞም ፎሬቨር ሞዴል ዝበሃሉ ከምኡውን ኦርደር ቡክ ንጠቀምና ግን መብዛሕትኡ ግዜ እንታይ ንጥቀም በቃ ፌር ቫሊ ጋፕ ቤዝ ንገብር ሶ ከም ትሪኦ ዘለኹም ዋን ሃወር ፌር ቫሊ ጋፕ مع تنكفل مالتي اب لندن كيلزون اب كيلزون جديد تنكفل له مالتي سو كم تحق كم ناتي حق تنكفل له في 1 hour في بالي جاب اوكي كهل انت يري اي ثينك مس تعبالون مسو تعبان يرني اي سي ام تنيرني مس يو سي دي كندا كوريليشن سلوني يو سي دي كارد مالتي اوكي ام تنيرني اي سي ام تنيرني اي سي ام تخيبا نيرا SMT ወይ ከዓ ስማርት ማኒ ቱል ወይ ከዓ ዳይቨርጀንስ ዝበሃል ማለት እዩ ንሱ ረኺበ ነይረ ኦኬ ዋን ሃወር ምስ ረኸብኩ ሶሪ ዋን ሃወር ምስ ረኸብኩ እንታይ ኣበሃል ኢንትሪ ናበይ ከይደ ማለት እዩ ቀጥታ ናብ 5 ሚኒት ከይደ 5 ሚን ኦኬ 5 ሚኒት ከንኩ እንታይ ረኺበ ልክዕ ከምታ ናይ 15 ሚኒት ነበረት ማለት እዩ ልክዕ እንታይ ረኺበ ኣብዚ ካልእ ኤስኤምቲ ማለት እዩ ኤምኤስኤስ ረኺበ ኤምኤስኤስ ረኺበ ማለት እዩ ከም ትሪኦ ዘለኹም ኤምኤስኤስ ረኺበ ከምኡውን ፌር ቫሊ ጋፕ ረኺበ ልክዕ ከምታ ናይ 15 ሚኒት ታይም ፍሬም ዝረኸብኩሞ ሶ ኢንትሪ ኣበይ ክገብር ማለት እዩ ኣብዚኣ ልክዕ ኣብዛ ፌር ቫሊ ጋፕ ዝኣ ዘላ ኣብኣ ገይረ ሊሚተይ ሶሪ ሾርት ኦኬ ስቶፕ ዜካ ኣብዛ ሃይ ገይረ ማለት እዩ ኣብዛ ናይ ለንደን ወሰደታ ምክንያቱ ኣብ እንታይ ገይረለ ማለት እዩ ናይ ኤዥያን ሃይ ወሲድለይ ነይሩ እዚ ተራሪኹሞ ኤዥያን ሃይ እኳ ወሰደለይን ግን ብሓፈሹ ኤዥያን ሪንግ ዝነበረ ናይቲ ሃይ ማኒፕሌት ገይርለይ ነይሩ ሶ ፅቡቅ ገይሩ ረኺበ ነይረ ክሳብ ዋን ቱ ዝኸውን ማለት እዩ ብቐሊሉ ቴክ ትገብር ትኽእል ማለት እዩ ብ5 ሚኒት ተጠቂመ ስለ ክልተ ኣማራፂ ነይርኒ ከም ዝረኣኹሞ እንታይ ኣማራፂ ነይርኒ ናብ ቼክሊስት መልሰኩም ነው መጀመሪያ ኮንቴክስት እንታይ ተጠቂመ ዊክሊ ፌር ቫሊ ጋፕ ተጠቂመ ድሕሪ ናብ ፎር ሃወር ከይደ ብሓፍ ናብ 15 ሚኒት ከይደ ከዓ ኢንተራቲ ማለት እዩ ኦኬ ካልኣይቲ ኣማራፂ ነይራ ዴይሊ ፌር ቫሊ ጋፕ ከይደ
دحار ناب 1 هاور كده كم دحار ناب 5 مينت كده أونلاين غير مالتيو كأتو خيال مالتيو كم 4 هاور كم كونتكست تكون لخا 15 مينت كم بي دي ار تكمنا دحار ناب 1 مينت كده نخا تاني قبل مالتي إنترنت مالتيو سو أنا تكون كلنا دياتا مهارتو أخون يعني بغلت مرات لازم ب 4 هاور في كونتكست كده أي تلقى كلها جن كان يرنا ناتو نخلني على تري مالتيو سبيشال ب فوريفر موديل مالتيو سو ناي معك فيديونا اللي تمثل نيرا زي لحلفت ناي مي 23 تري ريكاب يعملت ناي يو سي دي سي اتش اف بخال تري ريكاب من لسوكمي ساف شعور سلام كله